گیدی قصہ۔ قصہ کناں کہ مردے پہ کار روزگار ءِ ہاترا ڈنی ملکے ءَ شت۔ آ یک انچیں ملکے ءَ شت کہ چد ءُ ساری اے ملک ءَ ہچ بلوچ نیتکگ ات۔ اودے مردمانی زبان دگر دگر اتاں، بلوچی کس ءَ نہ زانتگ ات۔ آ ہم آیانی زبان ءَ سرپد نہ بیت۔ مرد ءَ پہ کار روزگار ءِ شوہاز ءَ بازیں جہدے کت۔ گڈسرا آئی ءَ یک جاہے ءَ کارے دست کپت۔ یک روچے آ چہ کار ءَ واتر بیگ ءَ ات ءُ پیداگ ات کہ اناگہ ءَ آئی ءِ چم یک پیریں بلکے ءَ کپت انت کہ روک روک آئی ءَ چارگ ءَ ات ءُ پدا آئی ءِ چم چہ ارس ءَ کیل اتنت۔ آ حیران ءُ ابکہ بیت کہ اے بلک من ءَ پجاہ نیاریت ءُ نزانت، منی گندگ ءَ گوں آئی ءِ چم چہ ارس ءَ کیلاں پرچا؟ اے روچی آ ہمے وڑ ءَ وسرا جیڑاں چہ بلک ءِ کش ءَ گوست تو آئی ءَ کماری نہ کت ءُ شت۔ یک ءُ دو روچ گوست، یک روچے پدا ہمے مرد ہمے راہ ءَ گوزگ ءَ ات، آئی ءَ دیست کہ مرچی پدا ہما بلک راہ ءِ سرا نشتگ ءُ آئی ودار ءَ انت۔ اے مرد پدا پگر ءُ وسواسی ءَ کپت۔ جیڑت کہ اے بلک ہر روچ منی راہ ءِ سرا پرچا نشتگ؟ اے روچی آ وتی دل ءَ ہمے سوڑگ کنت کہ رواں بلک ءَ جست کناں کہ آ کئے انت؟ منی راہ ءِ سرا ہر روچ پرچا نندیت؟ گڑا آ روت بلک ءِ دیما نندیت، گوں ہما ملک ءِ زبان ءَ بلک ءَ جست کنت، بلے بلک خاموش نشتگ ءُ آئی ءِ پسہ ءَ نہ دنت۔ مرد ءَ چارت ءُ بچکندت۔ داں بلک ءِ چمانی ارساں شیپ گران بوتاں۔ پدا بلک ءَ وتی سریگ ءِ دامن زرت، وتی ارس پاک کتاں، گوں بلوچی زبان ءَ گوشتی۔ آ چیز کہ من در کسانی ءَ بگر تاں پیری ءَ لوٹتگ، آ منارا رست۔ نوں توری من بمریں، منا پرواہ نیست۔ اے مرد ءَ کہ بلک بلوچی زبان ءَ گپ کنگ ءَ دیست، حیران بوت۔ روک روک ءَ بلک ءِ چارگ ءَ لگت۔ پدا امبازانی زرت ءُ گلائیشی کت۔ بلک ءَ ہم آ گلائیش کت، چہ بازیں گل ءُ وشی آئی ءِ چماں چہ ارسانی ہارے ملت۔ بلک ءَ گریت ءُ گریت ءُ وتی دل ءِ دراہیں زنگ ششت انت۔ نوں ہمے مرد ءَ بلک ءَ را جست کت کہ تو چون من ءَ پجاہ آورتگ کہ من بلوچے آں ءُ چون ءُ کدی ملک ءَ اتکگ آں؟ گڑا بلک ءَ وتی کسہ اے وڑ ءَ بنگیج کت۔ من کسان اتوں، منی پت دریا ءَ کار ءَ ات ءُ یک لانچے ءِ ناہدا ات۔ یک روچے من ءَ ءُ منی مات ءَ پہ سیل ءُ سواد ءِ واستا دریا ءَ برت ئے۔ ما وتی لانچ ءَ سوار بوتیں، نیلیں زر ءِ سیل ءُ سواد کنان دریا ءِ نیام ءَ رستیں۔ یک بلاہیں گواتے ءَ سر کت۔ گوات طوفان ءِ رنگ ءَ ات، بزاں دریائی طوفانے ءَ گپت ءُ لانچ دریا ءِ تہا بڈت۔ من یک پرشتگیں تہتگے ءِ سرا وتی مرگ ءِ ندارہ ءَ چارگ ءَ اتوں۔ زاناں اللہ تعالی منی سرا رحم اتک ءُ منی مرگ نیاتکگ ات۔ من سہمی روچ ءَ اے ملک ءِ دریا ءِ لمب ءَ اتک ءُ در اتکوں۔ منی مات ءُ پت دریا ءِ تہا من نزاناں مرتاں یا زندگ بیتاں، من ہچ سرپد نیاں ءُ منا یک ہدا دوستیں مردمے ءَ چت ءُ رودینت ءُ منی سورے گوں وتی برات ءِ چک ءَ کنائینت ءُ نوں من نماسگ ءُ کڑاسگانی بانک اوں۔ تو جست کت کہ من ترا چونی ءَ پجاہ آورت؟ من وہدے تئی بڈ ءِ شماگ دیست، بزاں ایرانی شماگ، گڑا من زانت کہ تو الم بلوچے ئے۔ مروچی چہ 70 سال ءَ ساری من اے شماگ وتی بلوچ ورناہانی بڈ ءَ ءُ پیریں کماشانی سرا دیستگ۔ مروچی 70 سال ءَ رند اشانی نشانی تنیگہ سلامت انت۔ ءُ پدا بلک ءَ ہمے مرد ءَ را پنت ءُ نصیحت کت ءُ گوشت۔ داں زندگ ئے وتی نشانی ءَ دور مہ دئے، اشی ءَ ہر وہد ءَ وتی کوپگانی براہ ءُ سر ءِ عزت بکن۔